ادا هيء دانهون رڙيون ڪوڪون ڪرڻ لڳي. هو نانگ جيڪو آ سو هيرا راڻي، هيرا راڻي، هاء هيرا راڻي، هاء هيرا راڻي ڪندو لڙندو هيو. ادا هو ويو هليو هيڏانهن اچي هيء رڙيون ڪرڻ لڳي. اچي دانهون ڪرڻ لڳي. مٿئون هڪڙي نور پري اها جيڪا انهي درياهه جي ڪناري سان اڏندي پئي آئي، هن جو دانهون هن جون رڙيون ٻڌيون ته اتي لهي پئي. هن کان پڇيئي ته ڏي حوال، هيرا راڻي توسان واء ويلا کڻي ڪئي اٿئي، ڇا مسئلو آ؟ هن چيس هيء ڳالهه هيئن آهي، منهنجو لال بادشاهه هيو، بس پوء انهي مان هڪڙيء جي فريب ۾ اچي مان هيئن هن سان ڳالهايو. پوء هو جهلي پيو مون کي ته مون کان نه پڇ، جيڪڏهن مون کان پڇين ٿي ته رت روئنديء مان ٻڌائيندومانء. هاڻي اهو نانگ اٿي هاء هيرا راڻي، هاء هيرا راڻي ڪندو لڙندو اهو ائين لاهارو ٿيو اهو ٿو وڃي پيو. هن چيس الله وڏو آ تون ڳڻتي نه ڪر، رک الله تي، صبر ڪر، محنت ساڻ توکي الله ڪندو سڀ ڪجهه توکي اهو لال بادشاهه ملندو. صبر ڪر. ادا هيء هن. هيرا راڻيء کي وٺي اتي آئي. اتي ڏاڍو هنن پاڻ ۾ هڪ ٻئي سان ڳالهايو ٻولايو. هن کي آٿون ڏنئي، آڇون ڏنئي. ادا اتئون ٻئي ڏيهاڙي تي هيء لال پري نڪتي ان جي تلاش ۾. ادا نور پري جيڪا هئي اها اڏامندي هلندي منزلون ماريندي ها ٻيلي هڪڙيء بادشاهيء ۾ وڃي پهتي. ڏسي ته ڇا هڪڙي محلات آ نانگن جي. اتي نانگن جو سردار جيڪو آ بادشاهه نانگن جا به بادشاهه پر انهن کي نانگن کي به الله سائين انسانن جي روپ ۾ رهائي پيو وري وقت اچي پيو ته انهن کي نانگ ڪري پيو ڇڏي هنن جون به محلاتون انهن جا بادشاهه هنن جا هي جيڪي ڊوهيون ڏيندا آهيون واسطا ڏيندا آهيون ته هنن جا به اٿو اها ڳالهه حقي اٿو ۽ هي جيڪي مان ڳالهيون توهان تائين موڪليان ٿو منهنجا ڀاء ڪهاڻيون هي وڏيون اٿو هنن جا پنج پنج پارٽ اٿو چار چار پارٽ اٿو اهي رهائجو نه يوٽيوب جي چينل تي مشتاق پرديسي توهان ويندو ته توهان کي هڪڙو پارٽ ٻيو پارٽ ٽيون پارٽ چوٿون پارٽ توهان کي ملندا اهي مهرباني ڪري هي ڳالهيون اڳئين دور جون اٿو وڏيون ڳالهيون مان توهان تائين پهچايان ٿو اهي مهرباني ڪري چڱي طرح تفصيلي ڏسجو ۽ هن جي مون کي موٽ سٺي ڏيو لائڪ ڪيو ٿا پر هن سان گڏ مهرباني ڪري هيٺو ڪمينٽ به ڪيو ڪمينٽ ڪندو توهان جو مان شڪر گذار رهندس ۽ اڳتي دوستن تائين به توهان پهچايو انهن تائين پهچائيندو مون کي موٽ ملندي مون کي توهان جو انتظار رهندو ادا هيء وڃي انهي بادشاهيء ۾ پهتي، ڏسي ڇا سبحان الله خوبصورت آ حسين بادشاهه آ، انهي جا جا ذات نانگ جي مٿئون انهن جو سردار آهي، انهي جو پٽ آ لال بادشاهه اتئون ڪاوڙجي آيو هو. آيو ته اتئون نانگ ٿي پر هتي هيري جي روپ ۾ جيڪو آ هن سٽ ڪٽ جو ڇيڻن کي ڪئي ته اهو هيرو ٿي ۽ پنهنجو هليو ويو اتئون انسان جي روپ ۾ نڪري آيو هتي پر هن وٽ وري هيري جي روپ ۾. نانگ ڏيکاري ظاهريء ۾، هن ۾ لڪيو، هن ڇيڻ جي ڀري ڦٽي ڪئي، هن اچي ته هن کي ڪٽيو، ڪٽي جي مهل هن ڳنڍ کي کولي ته ان ۾ هيرو، اهو هيرو جيڪو هو لال بادشاهه هيو. پر هن کي ڪهڙي خبر غريب کي ته هي انسان آ. هو بکيو ماڻهو، مزور ماڻهو هو، جيئن اسان کي ڪا شيء ملندي آ پوء چوندا آهيون، ادا هيء کڻي وڃي کپايون. ٻچن جي لاء پيٽ گذر ڪيون پوء انهي حساب سان هو به وڃي ڏئي آيو پر هن جو مان ته ڪرڻ کان معنيٰ جيتري به ڳالهه ڪر گهٽ آ هن جو مان وڏو هو. سڃاڻڻ وارن سڃاتو ته انهن وٽ پهتو ته اهو لال بادشاهه هيو. ادا اتئون جاچ پڙتال ڪري ۽ اتئون هن کي اها خبر پئي ته اهو بادشاهه جيڪو لال بادشاهه جو پيء آ وڏو راڳ جو شوقين آ. ڳائڻ وڄائڻ جو. پوء جيڪو جنهن جي محفل هن کي لڳندي آهي، پوء انهن کي چوندو آهي ته جيڪو مون کان گهرڻو اٿو گهرو مان ڏيانو. اهي لفظ ٻڌي هي موٽي آيو، اچي هن کي هيرا راڻيء کي، بادشاهزاديء کي هن ڏاڍيون آٿون ڏنيون ۽ هن کي دلداري ڏنائين، معنيٰ هن کي به ساهه پيٽ ۾ پيو هيرا راڻيء کي ته توکي لال بادشاهه ملندو. ادا هن کي سمجهايئي ته هو وڏو راڳ جو شوقين اٿئي پر مان توسان گڏجي هلندس پوء توکي جيئن مان چوان ائين تون ڪجان. الله ڪندو تون منزل ماڻيندينء توکي لال بادشاهه ملي ويندو. هائو جي هائو. اهو راڳ جيڪو هو جمعي جمعي جي رات ٿيندو هو. ادا هتئون هي به نڪري پيون خير سان منزلون ماري وڃي انهي بادشاهه جي محلات ۾ وڃي ڪنڊ ڪڙڇ ۾ پهتيون. ادا رات جو ٽيم ٿي ويو. ڏاڍا طول تنبا اچي ويا، تال پتريون غاليچا ويهاڻا وڇائجي ويا. ادا هو به بادشاهه سلامت اچي اتي پهتو. هن جو به راڄ ڪهول جيڪو هو اچي اتي ويٺو. اچي ذات فنڪار لٿي، اچي محفل شروع ٿي. ادا هيء به سهڻي ته هئي. من ماريل، عشق جي تپايل، عشق جي موهيل، پر هن کي به پنهنجي درد ۾ اهي درد فراق ڳالهيون هيون جو هن چيو ته اڄ مون کي موقعو آهي هتي ڳائڻ جو به ۽ نچڻ جو، مون کي ڪهڙو به ڇا به ٿي پئي پر لال بادشاهه مون کي وٺڻو آهي. ادا ائين نڪري هن به پاڻ جيڪو آهي ٻاهر ظاهر ٿي وڃي ويٺي. لال بادشاهه کي عرض ڪئي جي قبلا! لال بادشاهه کي پيء کي عرض ڪئي، قبلا! مون کي به ڪو موقعو جو مان به ڳايان وڄايان. بادشاهه سلام چيو، مائي توکي اجازت آ. هن کي اها خبر ڪانه هئي ته ڪا هيء به بادشاهه جي ڌيء آ. هيء به ڪا ڪنهن ملڪ جي بادشاهه زادي آ. هيء به سهڻي هئي، هو به سهڻو هيو. لال بادشاهه به هنن کان وڇڙي ويو هو. هنن جو شهر جيڪو آ سو ويران پيو ٿئي. ان کان سواء معنيٰ اتي هنن کي ڳالهه ڪانه پئي وڻي. لال بادشاهه جو اتي پهتو، هنن کي جو مليو ته هنن وٽ وڏيون خوشيون اچي ويون. باغ بهار ٿي ويا، جيئن ڪو ٻوٽو سڪندو آهي، پوء ان کي پاڻي ڏبو آهي، ڪلر ڏبو آهي ته وري هو جنهن مهل پاڻيء جي ان کي پهچندي آهي ٿڌڪار ته هو وري اهڙي سرهاڻ ڪندو آهي، اهڙو سهڻو ٽڙندو آهي جو ان مون راحت پئي ايندي آهي. سبحان الله! ادا هو لال بادشاهه انهن الله انهن کي ڏياريو ادا هيء هن کي اجازت ملي وئي هيء به ايڏو ته هن ڳايو ايڏو ته درد سان ڳايو هن ايڏو ته ڳايو ايڏو هيء نچي جو هن ڏينهن ڪري ڇڏيو بادشاهه کي لال شهزادي جي پيء کي هيء اندر ۾ گهڙي وئي راڳ جو ٽيم نچندي نچندي ڳائيندي ڳائيندي ٽيم ختم ٿي ويو شهزادي کي چيائين، شهزادي جيڪو توکي گهرڻو آهي مون کان گهر، مان حاضر آهيان توکي ڏيندس. هن چيس، بادشاهه سلامت، ٻيو سڀ ڪجهه رب مون کي ڏنو آهي، مون کي لال بادشاهه کپي. هن چيس، مائي جو لال بادشاهه مان ڪونه ڏيندوسانء، مون کي الله ڏنو آهي، منهنجو ڪاوڙجي ويو، مون کي الله ڏنو آهي، اهو جيڪو ٻيو گهرڻو اٿئي گهر، مان اهو ڪونه ڏيندومانء. ادا هن کي اها جو ڳالهه ڪئي ته تيتر هوء هن جون خوشيون جيڪي به هيون سڀ ماتم ۾ هلي ويون، غمگين ٿي وئي، وري هوء ڪومائجي وئي. هاڻي جمعي جو انتظار اٺ ڏينهن. ادا وري جيڪو آ هل هلان هل هلان نيٺ جمعي جو ٽيم ٿيو جمعي جو ڏينهن ٿيو وري جمعي جي ڏينهن روانيون ٿيون وري پهتيون اتي وري رات جو ايڏو هن ڳايو ايڏو هيء جهومي ايڏو هن ڊانس ڪئي ايڏو هن دردناڪ آواز ڪڍيا ڳائيندي ڳائيندي ٽيم پورو ٿي ويو بادشاهه هن کي وري چيو بادشاهه زادي ڳائڻي جيڪو گهرڻو اٿئي مون کان گهر. هن چيس، بادشاهه سلامت، منهنجي صدا اها ئي اٿئي، مون کي کپي لال بادشاهه ۽ هليو ويو آهي، مون کي اهو کپي. هن چيس، بادشاهه، لال بادشاهه ڪونهي سائين، ٻيو جيڪو گهرڻو اٿئي گهر، مان ڏيانء، باقي اهو ڪونه ڏيندومانء. اچي هيء مجبور ٿي اچي، ويچاري مايوس ٿي اچي، هن دل لوڙهي، پر هن کي هن سان نور پري جيڪا هئي، ساهيڙي جيڪا هئي، جيڪا هن کي کڻي وئي، اها هن سان گڏ هئي. هن کي چي، دل نه لوڙ، الله وڏو آ، تون همت نه هار، پنهنجي دل کي قابو ڪر، پنهنجي جان کي مضبوط ڪر، انشاء الله توکي تون اها محفل مچائيندي رهه، توکي لال بادشاهه ملي ويندو.